اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بإذنك، تطاع فتشكر وتعصى فتغفر، أقرب شهيد وأدنى حفيظ، حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مغرية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت، والدين ما شرعت والأمر ما قضيت، والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجزل الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا. اللهم كره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك. وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنس منا صالح ما أتيتنا. ربنا زدنا ولا تنقصنا، أكرمنا ولا تهنا، وعافنا ولا تحرمنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. يا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجرنا منهم. اللهم انصر
من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم من أراد بالإسلام خيرا وبالمسلمين خيرا اللهم وفقه كل خير، ومن أراد بالإسلام شرا وبالمسلمين شرا اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم خذهم أخذ عزيز مقتدر. إنا نجلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامى ولا مفتونين. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اے اللہ ہماری مغفرت فرما. اے اللہ ہماری مغفرت فرما. ہم تیرے دربار میں قصوروار ہیں. ہم پوری کی پوری امت گنہگار ہیں. اے اللہ ہم اپنے لیے پوری امت کے لیے مغفرت کی درخواست کرتے ہیں. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. امت کی مغفرت فرما. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا دے. امت کے مالوں کی، جانوں کی، آبروں کی، دین کی اے اللہ ہر جگہ حفاظت فرما دے. پوری امت کو خیر سے مالا مال فرما. پوری امت کو ہر شر سے، ہر فتنے سے، ہر بلا بیماری سے اے اللہ بھرپور حفاظت فرما. اے اللہ دین کی نقل و حرکت اور دین کی محنت اور دین کی اتنی دوسری خدمتیں ہو رہی ہیں، اتنی دینی محنتیں ہو رہی ہیں تجھے پسند ہے، ان تمام محنتوں کو قبول فرما. اے اللہ ان محنتوں کو قبول فرما. اے اللہ ان محنتوں کو قبول فرما. محنت کرنے والوں کو، ذمہ داریوں کا پورا کرنے والوں کو اپنے کرم سے قبول فرما اور ہم سب کو اپنے مقبول بندوں میں داخل فرما. اے اللہ ہم سب کو اپنے مقبول بندوں میں داخل فرما. اے اللہ ہمیں اپنے مقبول بندوں میں داخل فرما. کسی کو بھی رد نہ فرما. ایک امتی کو قبول فرما. ایک امتی کی صلاحیت کو دین پر لگا کر اس کو اپنے دین پر لگا دے اور موت تک اخلاص اور استقامت کے ساتھ ہم کو اپنے دین پر جمنے والا بنا دے. مرنے کا وقت آئے تو اے اللہ کامل ایمان پر ہمیں خاتمہ نصیب فرما. کامل ایمان پر ہمیں خاتمہ نصیب فرما. موت اور مابعد موت میں برکت مقدر فرما. موت کے بعد کے ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی نعمتوں سے یا اللہ ہمیشہ ہمیشہ کے لیے مالا مال فرما. جن دوستوں بھائیوں بزرگوں نے دعاؤں کے لیے کہا لکھا ہے یہ وہ دعاؤں کے متوقع ہیں، وہ کہہ نہیں پائے ہیں. اے اللہ ان کی تمام جائز مرادیں پوری فرما. ان کی مرادیں پوری فرما. اسے برکت عطا فرما. ان کے لیے خیر کا فیصلہ فرما. جو بیمار ہیں انہیں صحت عطا فرما. اے اللہ بیماروں کو صحت عطا فرما. پریشان والوں کی پریشانیوں کو دور فرما. قرض داروں کو قرضوں میں سے نجات دے. حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے. حرام کے رزق سے امت کی حفاظت فرما. حرام کے رزق سے امت کی حفاظت فرما. اے اللہ جب تک زندگی کے دن رات ہیں تیرے حکموں پر، تیری نبی کے اطاعت پر ہمیں چلنے چلانا وعدہ بنا دے. بننے کا وقت آئے تو ایمان اور خاتمہ نصیب فرما. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھلائی کے راستے کی جتنی چیزیں مانگی ہیں ہم بھی مانگتے ہیں، ہمیں عطا فرما دے. اور جن جن شرور سے آپ نے پناہ چاہی ہے ان تمام شرور سے ہمیں بھی اپنے پناہ میں لے لے. اس اجتماع کو قبول فرما. اس اجتماع کو قبول فرما. آنے جانے والوں کو، کہنے سننے والوں کو، محنت کرنے والوں کو
خدمت کرنے والوں کو ایک ایک کو اپنے قدم سے قبول فرما کر اپنے مقبول بندوں میں ہم سب کو داخل فرما دے، ہمارا انجام بہتر سے بہتر بنا دے۔ ربنا احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا سبحان ربك رب العزة